waxaa ajiib ah meesha la soo kulmay in ninkii wanaagan ku ogaa wanaag ka fiican la soo baxay ninkii wiilkii dhintay intan ogaa in ka badan inaan ka maqlay oo day saaxiibadiisi iyo wuxuu sameeyay iyo asraartiisa waa laga sheekaystaa ma ka qof hadda arato dhinto oo qofka sheekeynada arkin أكيد أحمام ولي هاي ولا أسطر ولا يعني وحقيم ولي ملهم. مركن إنكِ مركو عبد الحميد مركو دين ترحم طلع عليه يدي بصون على هذا أو قسوي إنكِ سي. إنه النول يا قلاد مودي. إنه النول. وصون على هذا. مين الشيء اللي يرضى هاي ميت كم يضان لقول مي. وأنا ويدو حنكور إني ودني كان ما دام جنازي سيف على الله تشجيع جدد بدن راعين وخير كان كل كل مي دي أسرار تمشي كجت مت كم إذا أي شيء حنكور هذا بدن أو إذا قريب وحده وحده من شيء كري لكن هو ها ولا هاي نن dadka isku wado ugu dambeyn hadana marku safar ka yimid marti uu joogtay waxaan ku yiri Cabdi Axmed 10 daqiiqo taa ii weysay markaasi igu yiri 10 daqiiqo kusina ay imo marti ii joogtay warkan ii boobsi markaan is aragnay fariin uu ii diibo dhahay oo dhahay hebel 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 dhalinyarada isla ciyaar jiray almuhim maxay tusaasu quraan ku waday marka wala kun fil qisaasi afan hooyo ay soo wacday naam naam ma sha Allah ma sha Allah assalamu alaykum hooyo كاميرا واحد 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 دو بس كجرن ولا دو باينة لكن كنا جاي ها لين باهني تد مات كاميرا دا ولا كدو باهر أني هكين كنا جاي هاي هوي عفوا ما شاء الله أرتوا dadka qaar wax yar ah isameeyaan iyo wax sheekh hadda u sameeyay ka duwan yiin Allahu Akbar aad arkaysa ku hooyada iyo aabo soo wax muxuu noo soo shaqan ku jirnaa u qaan Allahu Akbar ii wad sheekada bu qof kale leeyahay Allahu Akbar marka hooyada booskay joogtay waalidka hadda sheekh hooyadiisa soo aanu barnaamij daldalayna hadda barnaamij gacanta ma hayno marka sheekh dadka meesha ka soo bilaabatay hadda qof qiimo leh iyo dadka igu tiriyaan oo nin wanaagsan oo nin weyn waay la meesha ka soo bilowday ilaa nin weyn ka noqonaayo dadkii soo gaarsii hadaan liido dadweynaanta ma saxnaysaa adna hoos soo dhacay waxaad ka xirtay wakaan shirka bilaabay talaabada ina sax ku soo wacayna hadana marka hooyo magacay ku soo wacayna soo wacay dad badan ay soo wacay laakiin hooyo ma sha Allah ma farriin hayna farriin wa Allah naga aqbal hooyada haday ku soo wax shaqo haysid waa baa ku soo wacayna dhigtaa wayna la hadashaa gabadha wada socotaan iyo wiilka wada socotaan marka isla marka soo hal mar hada ka qaban weydo waa naxaysaa ma ku xanaaqal leeda hooyada iyo aabaha iyo waalidku waa farriin muhiim ah adigu 10 ka qaad hada qadar markaa tagtay sheekha taasida ka qayb gashay wiilka sheekha ayaa sheekh Cabdirashiid sheekheena dhamaan insha Allah taala waxyaalaha aad la soo kulantay bal intaanan hadaan fariinta kale u gudbin insha Allah taala fariimaha kale awalan jawiga noocaas jawiga sew ah Allah walaa ilaahay subhanahu wa ta'ala ya dareemaha sheekha de la kulanto aad aragtay mubaasharatan waxa uu diisan allan awalan inuu meedkaasi wiilkaasi oo wiil fiican ah inuu ilaahay u naxariisto أنا أقول إذا قف هذا يقدري أو هذا يقيمي وها المهر أنت بيلش الشيخ وأن كجعلها كسؤال بدل ما أكون قبيل إن أخيار وها رحمة الله عليه رحمة واسعة وحا عجيب وماشي لا سو كل مي إنك وأنا جم كوجا وأنا كفي عن لا سو بحي نينك ويل كدنتي أنت أن أجا إنك بدل أنا كم أقول أنت ودي صاحب دي سي يوحو سمي يو أسرار تيسا ولا قش هيك استمع نعم قف دا أرتو دتو قف كش هنا دا أركن أكيد أحمام ولي هاي ولا أسطر ولا مو يعني وحقي مو ولي ملهم مركن إنك مركو عبد الحميد مركو دنت رحمة الله عليه يدي بصون على هذا أو قسوي إنك سي إنه النول يا قلاد مودي إنه النول بصون على هذا مين الشيء اللي يرضى هاي ميت كم يضان لقول مي وأنا ويدو حنكور إني ودني كان ما دام الجنازي سيف على الله تشجيع جدد بدن راعين وخير كان كل كل مي دي أسرار تمشي كل جت مت كم إذا أي شيء أنكور هذا بدن أو إذا قريب وحدة وحدة بدن مشي كري لكن هو ها ولا هاي نن دتك أسكو وضو وقدم بين هدنا مركو سفر كي مت مرتي أوجوكتي وحان كوري عبد الحميد 10 دقيقة تاب إي ويسي مركاسي إيغو يري 10 دقيقة كوسينا إي إمو مرتي إي جوكتي وركن إي بوبسي مركا إس أرغني فارين إي دي بو داهي أو داهي هبل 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 لأن يرد الإسلع يا رجل هبل أو إس حيل بخلاف أنا نحيالي وإس خلاف سنة سوم أنا كل واعفي وأنا مصالحي أنا نسالان تكب لابي ساس لسوع إيغو بشاري وداه ما دام أن ربينا إصلاح ذات البين كشرقي عن ربه كدب المركب واحد بعد دقائق وحان مقالون dhaadi mashadiisiyo oo markaas ma markaas isla markaas uu la kulmay yarka asxaabtay waqti yar u dhixiyay ku sheegay oo sheegay naftan waa ka baxday oo de markuu guriga gurugtu ku toogo dhamaanay ahayd qabla wafaatihi bi maalmo kadib hadii maalmo koo safarku markuu ka yimid uu ugu yiri
مركز إيش يعني مركز نو بعد كدب نور اسمه أركنبا مركز ميسا ميسا رك خوسيه الدردان كودي كدب اسمه كل ما دعي خجاس مول كل ما مركز إسعافيني ما بتاس ما ما قرن كرد إنه إيه رأي يا بق هو بالكل مو إسعافيني أو تنو شيء غير سهل صوما ولا إنه مركز وان مسافحين وادمين شيء كذا مركز نم في عم بارنتي نصيب والله مدة كلام فائدة ما يشكو جت وحكم دا وبتك لماذا يقولون أن هذا المكان هو الذي يحصل على المكان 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 الذي يحصل على هو أبناء يكونوا لهين هذا الصالحين أيهين وحن كم سير أنت شعب الشيء دعوة سودها إلهي يمكن قبل قبلك أكون عيرني قبلك تاجين عبيه دخار بدن أنك أقنا نحسبه كذلك والله حسيب إلهي حسوه أو هذا لا هاي إلهي ويل كي قبلك باري ونقها ويل في عم بقها أنا كوان عفين إله وعفين قبلك أكون عيرني لعذا كل لعذا يسح السبحة كم دا ولا لك يعني يغير هذا أنتي كراني وقت جيس ها قدر كل إنتي إسحاق اللي جرى رحمة الله عليه كورونا ماي مي هذيك وقت كورونا اللي جرى ده مش يزه سكو عادي ده جيرك لو قبوا كل إنتي المهم أبيه هو هنا يلقى ماركن عنك أبيه لنا ده قواي بس هو المين ماركن لكن وين إسحاق مر كل إنتي هو أبو كل وين وأمر جود دمعة الكبير وناجي سي في أنا عندي سأصاب بحدي مركز سبحان كم مغلى أبو ده هايو إلهي سؤينا ولي إلهي إسحاق وانا عفيني أدنى عفي ما حكي وين تاس مركو حافي عن بوالتي أنا كهر مثل عدي دي ما ده ده مش هذا لما جعله لكن أمر لا رعي ما ذلك كربا لكن فائد كجرتان أركي أو إن والد كهوي ذا أبا نوليين حاجة تسوق هذا نن نصيب له هلايو لا بدنا دعوة نن نصيب له هلايو ده ديك وضع فيان سأوضع يا أسعد رب العالمين سومان نبي محيري رضا ربي ما هي كجرتا في رضا الوالدين أو إذا أبين الرالي كان نقضى إلى رالي ما كان هاي ونسوس وقوتيني إلى هو نوع استقبال إلى الرحمن أهو نحرس بدنا ما حد كسوه يسا مرك مرك تاس نوع مرك حو يعني تاس آل إتار انتو سوو بلا حق يعني وحبا لغيا بحسابنا يقوطا رحا يا كو عفينا مرك أباد وقول انتو كو عريسين إن كستون كدر دار ما إنو والدين انتي نول يهين ما لين كست الجديدي وإن يكو عفيان لشي كست كفر هي عابا محاد كا ناقصا سكو يدي عابا وحمان كا وحالي يقرب تيو يقوب يسم مجرتا هوي وحان كقابي مجرتا هوي معان وحي شخا يقرين قفين هوي يس لشي كستو وآديات أرن آدو مناكسون وقيم بضن نعم. عجيب بوي ما شاء الله ما يا والدك ما وانت وينو تدا قفك والرصيد كيس الدم بوينو وعبصلا وكا نعم رصيد كيس الدم محلق وقريب محض والد كنوا ماش كبلا مي بسلاحي سب رصيد كذا نسلاحي مركا إله سبحانه وتعالى هو ذا نحرستين تدي متو مسلمينه